السلام علیکم دوستو، کیا حال ہے دوستو؟ میں حق نواز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل حق نواز آفیشل۔ تو دوستو، ساݙا ٹاپک ہے اڄ، ٻہوں دل خوش تھی ڳیا کہ عمران خان راولپنڈی کنے اپݨا تحریک کوں جوائن کریندا پئے، لیکن پاکستانیو، اے تہاݙے تے ذمہ واری ودھدی پئی ہے، کیونکہ تساں اوندی سپورٹ کرݨی ہے۔ تساں سارے گھر ٻہہ کے نہیں ݙیکھݨا تماشا، تساں نکلݨے دیہاتیں وچوں، شہریں وچوں، سپورٹ کرݨی ہے عمران خان دی۔ ݙوجھا اوندی حفاظت کرݨی ہے اللہ دے حکم نال، کیونکہ قصائی دے پتر جیڑھے ٻیٹھے نا، اوہے ہاں، اے کجھ وی ولا کر سڳدن وے۔ مہربانی کر کے عمران خان دی سپورٹ کرو اور عمران خان دے نال تھیوو۔ باقی کامیابی انشاءاللہ اللہ تعالیٰ ݙیسی، 100% یقین ہے ساکوں۔ انشاءاللہ پاکستان دے حالات ٹھیک تھیسن۔ پاکستان دے وچ اے جیڑھا ہݨ غنڈہ راج چلدا پئے، اے ختم تھی ویسی انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو، اللہ دے حکم نال پاکستان دے اچھے ݙینہہ ہوسن۔ اساں جیڑھے ہݨ سعودی عرب وچ، میں اتھاں ٻیٹھاں گاݙی دے وچ ولاگ بݨیندا پیاں۔ دوستو، انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں اپݨے گھر دی روزی ݙیسی۔ ایویں اساݙیاں بھیݨیں، بھرا، دوست پاکستانی غیر ملکیں دے وچ ونڄ کے کم کریندے پئن اپݨے گھر کوں ٹورݨ واسطے۔ انشاءاللہ اللہ تعالیٰ ساریں دے ݙینہہ بدلیسی۔ انشاءاللہ ساݙا پاکستان اینجھا پیارا تھی ویسی۔ ٹھیک ہے نا، کرپشن دی بدبو نہ ہوسی انشاءاللہ، جیڑھے ہݨ ڈھیر لڳے پئن کرپشن دے۔ جی ہاں، انشاءاللہ اڳوں تے اللہ دے حکم نال ساݙے پاکستان دے اتے اللہ تعالیٰ خصوصی رحمت ایں کیتی ہے کہ ساݙے اے ہک جنگل دے وچ جانگلی ہوں اساں، عقل کائنی۔ نواز شریف دی کہیں ویلے واری پئی، کہیں ویلے مولانا فضلو دی پئی، کہیں ویلے او زرداری سب پہ بھاری، اوندے اتے ہی پئی واری۔ اساں کہیں ویلے اوݙے پھری کھڑے ہاسے، کہیں ویلے ساݙا اوبا گودا ہے، کہیں ویلے اوبا ساݙا گودا ہے، ساݙا اے، اسی علاقے دا وݙا ہے، اساں ایکوں ووٹ ݙیسوں۔ خدا واسطے ہݨ مہربانی کرو، پاکستان کوں ݙیکھو۔ ٹھیک ہے دوستو، اگر تہاکوں ویڈیو اچھی لڳے، ویڈیو کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کر ݙیسو تے شیئر ضرور کریسو فیس بک، انسٹاگرام، میݙے اوݙے۔ ٹھیک ہے دوستو، ملدے ہیں ݙوجھی ویڈیو دے اتے۔ اللہ حافظ۔